سلام كميك أنيخم كبرات خطاتلتنا نا فيدل فاينانس أنكو عبد الحن متأخم مباركس كمتي أبز حالف السمنات كنا أربا لكم زغاننا نيحطو الملس المدب نهمد ما بتمساسالي أقدس تزبلناين كباخن زموت أنا حطوتات حزنا لكم متئنا لنا نزن حطوتات من هردس بلا أصبح بيلو قلت لناي نستات نايتن حطوتاتكم نمركب دما كان مجمتا سامور داتا كتاتلنا بخبرنا عدن كإذ منافتن حطوتات مئتاونا من هردس بلا قوال حن متأخم قرب انقع دحان صنحكم member ناي فيدل فاينانس thank you ديانا again so نابتن حتتات قدم تاونا انا زبلو ويك ازملو سوزي مجمريا انا بروكر ايكونكن لوير ايكونكن مالت ريل استيت لوير ايكونكن فاينانشال ادفايزر ايكونكن انتاي دعا ابز نحنا كم ليكتشر ويك انا تمرتي انا نقبر زلنا እንደገና انا زملو حتتات according بزلخو عاد ويكا بزلخو نايزي يسا صمت بيسا مرسي ازهب زلخو من البات اب كال عدي كال سم كل وخليو كال سن حساب كل وخليو ببزلكم عدي جن ت concept the same you بعلكم داغماي سيرش تكبرو يعدمكم thank you ديانا نابحتنا نغصت اوكي طب ቀዳሚት ሕቶና ከመይ ጌርካ ንሓንቲ ገዛ ኣብ ኮርፖሬሽን ተእትዋ ከምኡውን እንታይ ይጠቕሙ ገለ ወስተት ትብለና ጽቡቕ ነይሩ قرم صبغت حطو انت اتا حطو انا كم تردأني زسب زي نزحتنا زلو كمي جيركا حنت غزا ناب كوربوريشن تغيرا نزبل من البات ناب بيزنس قيروالو تكاره غزا ازا غزا زي ابخوم يخوس داز خل مالتي سلازي مجمريا كوربوريشن مالت انتايو نسخا سمكا اوصيخا سم بكامباني مغبار مالتي حدا انتيتي تبا حدا ال ال سي زبحال ال ال سي جيركا سم تصوعا ويكا اس كورب جيركا سم تصوعا نعا كاب سم كاوصايا سو نسو بينو انا بعلو كلاس حزه بينو مزيت كوربوريشن مالتي جبزيا رنتاليا تخارج زعا نسخا نوحسنتكا نعها سيفتي بسمت كامباني خصو على اللي غلها كمي جيركا انا بان تغيرا نزبل حتو انا زي كل شيء اي مورصني بعل خاط قبرو مهنياتو ابو قرب كومبليكيتدالو lawyers attorney real estate lawyers allo ابزل خي عدي اندحر سيرش غير كام real estate attorney تلكا allo خان نساتهم بعلم اصفف ابيلهم تنزق باخر 4 عين دوكيومنتات بعلم سرح لك كوسناتو وحد يحوات كبشح شحن 500 لعلى اي كونن سننا باريخه اتحسك يالله مالتي باي غيروا نسم كله تغباوي مسلاتا نايتا غزا يبلوا زن وديك الله بخم اخيرا قلاليا ايزيا بزيات قير مالت سبيشالي رنتال اندحر كوينا نو سينجل فاميلي هوم يا نحنا نبرلا صدرخات نبرلا نسخات نبرلا اندحكونكا زغير يبلكان انت مو زغير زلكا وندا نبركا منالبات ناي تاكس ادفانتج алሎ ናይ ካል алሎ ቀሲልና ንመጾ ቪዲዮታት алሎ ንሱ ቁልፍሊ ኮብለ ኸዲ ግን ሳ ከማን ተሕስክማ ጽብቕቲ እንታይ ትጠቅማ ንዝብል ሕቶ ሓደ ክልተ ይጠቅማ በዚያ ቀዳማይ protection your assets ማለት asset ናትካ ምክልኻል ካልኣይካ tax benefit so እቲ asset protection ክብል ከለኹ እንታይ እንድሕር ብስምቲ ካምፓኒ ሂብካ ሓደ LLC ልካ ለሰይ ፋይናንስ LLC ልካ ሂብካ ኣለኻ ዝኾነ ነገር ኣይቶም ተኻረይቲ ኣብኡ ተኻሪዮም ዘለዉ ሰባት ድሕር ንዓኻ ኸይሰማኻ ወይ ሲቲ ተኸይስካ ገለብቲ ፓርኪንግ ዲዩ ካልእ ዲ ዝኾነ ነገር እንድሕር ኣጋጢምካ ማንም ሰብ እንተኸሲስኳ ንስኻ ናፃኻ ምክንያቱ ኦሬዲ ኢንቲቲ ወይ ከዓ ስም ናይ ባዕላ ብስም ካምፓኒ ስለ ፀዋዕካ በቲ ካምፓኒ ንሳ ጥራሕ በይና ትኽሰስ ሶ ነቲ ዘለካ ኣሰት ካልእ ገዛ ዲ ዘለካ መኪና ዲ ዘለካ ኣብ ኣካውንትኻ ገንዘብ በይኑ ናፃ ገንዘብ ዲ ዘለካስ ኣይትንክፎን ኣይመወፅን كتنقق على كجنابزي انتايو تحقي نا LLC بسنة سرعات كتوصل انت خيل كاترحي تي LLC تبرج على معناته تي LLC تقبل خلها نايب على بانكا نايب على محدرة نايب على أتاوي نايب على وصاي كتاس ولا حميم كات أميم كا ناتا ديبيت كارد دي ناتا جنزبسي أبناي بعلها أبناي ولكها خايتتكم كتم تقول لها خال أجنزب as owner distributor بحال كم owner كم وانا غيركا بتشيك صحيفكا بسنة سرعات نابناتكا بيرسونال ها ترانسفير تقبلو سو ناتا زلو بانكي ناب از اتو نايكرا دي نايقل ببعلا نبعلا وصعيتاتا تشفن اندحر نسخة تمصل لها خم وياز بالقوا اونر ديستريبيوتر غير كاتمصو تشيك صحيفكا نا بيرسونال كاتو دن كا بيرسونال كا دلاي كاتقبرو مالتي سو ميك سايت كبرو بطعمي امبورتانتي قال تاكس ادفانتج على الناس بالكو حدا ديدكشن بحال الله
تديدكشن أو معاتي كل وصايتها تقبرن تاجزا معراي دي مصقان دي ولا ماناجر اللوا دي ولا باركين دخ عريخا انترست ناتو تخفلو كله ناتو تخفلو ناي بانك دي ناي انشورانس دي ناي بروبر تاكس كله ديدكت تقبر تقدولو ديدكشن بحال تقدولو كابت تاكسي اس get benefit ادم ريل استات هابتام زخون ازي تقم ازي كلاي depreciation تبحال الله depreciation نبعلو نكساب 27 فرقا ندحر سنجل فاميلي هوم كوينا كساب 27 عامة فرقا depreciate ناقبر كاتخي ازيو ناي بعلي كلاس بينو حدا معد خنم زينا كوميرشال تخوين 39 عامة فرقاني سو ازي ناي بعلي كلاس كابزون اجل داي تقم خانس قاسي يوزن تاكسي تركب على اتي تاكسي خاب تركب زلخا معاد جنزب يخوان اتي depreciation نبلو بتعمل صبو جنزبي نتا فالي نتا جزاس نعيسران شوعاتن قلم مقيلكاس كاو نداودلكا تخيل مالتي سو طقمهم زلو وقت حزو داس يبلني بزحناتو بينو اكسبلين كنقبرو كنقلصو فتنا مالتي سالساي طقم خالكا 1031 اكسشينج بحالالو 1031 اكسشينج 10 حدا مخنياتو يسي نزارب زلو خب زياده اوف كورس اب كيديو اب كالدي الو سيميلاريتي نيم يغير كالي يغير طرحي 1031 اكسشينج مالت اتا جزا خشيت اخلخا دحرشتك كابيتال جين تقبر يلا سي ب 500 جزيكا نسخه كشت اخلخا دحر 10 عمد دي دحر 10 5 عمد دي 500 شح تشهد نبلا سو ب 100 500 جزيكاس 500 600 شح دحر تشهد الله اتن كابيتال جين زرخب كان تا كابيتال جين مالت زغزاكا 500 يا شت اخلخا 600 يا هجن تنامون غزلوا خندي كسب قال 400 شح نايزن 400 شح كشت اخلخا تاكس لك almost لعل 10% تاكس غفل مالت نزيعتا 1031 تحنا كان نسخه انت تقبرنا لها نت مخسبك نت جنزب نسو ما انت تاكس خاي تخفل منغستي سو انت تقبرو خاشو ناب كالي انفست تقبرو ري انفست تقبرو سدا وينس سيف غيرها الله جنزب مالت اتناي بعد 1031 حقلو معلتلو عينتات አሎ ብጣዕሚ ኣብኡ ደቂ ሕጊ ሜቢ ሓደ መዓልቲ ኻናቱ ብህን ቪድዮ ሒዝካ ዝመጽእ ማለት ሶ ኣብኡ ኸ መኽሰብ ኣለካ ንሳንቲም ካይ ከፈልካ ንገንዘብ ትቕጽላ ሓንቲ ገዛ እንተ ነይራ ድሕሪኡ እንታይ ኢኻ ትግደድኻ ካብ ኣዋጋኣ ዝለዓለት ክትገዝእ ኣለካ ክልተ ገዛ ትገዝአን ዲ ሰለስተ ድዩ ወይ ከዓ ዩኒት ድዩ ኣፓርትመንት ድዩ ሶ እቲ ገንዘብ ንመንግስቲ ካይ ከፈልካ እንዳዓበኻ ከምኡ እንዳገበርካ ትዊክ እንዳገበርካ ነቲ ገንዘብ ትኸይድ ሶ ኣት ደ ኤንድ ንስኻ ختموت كل خاري ولا خبر كل خا أدى إند زغفلي مالت شعوق عند حر ورش أجر كام نبدأ خاون it's very peace مالت so tax خاي كفلك that is real estate تمقرر ترايو tax خاي كفلك ملو لايف كا كتكيت خلها مكسي tax خا عند تتكلم كا depreciation عند تتكلم كالو تزخلو وضعيتها عند تتكلم كالو that's why real estate the best so أبزي منقذي من عالبات نسخة خد كيرا خلا خنا حتى خملسي اندحر ريفاينانس كتقبر اخونك اب حاصر غزي بشد شهر بشوعه ورحي ايتقايرو زي ريفاينانس كبلكاي مخنيات ال ال سي بكاس لزلها بيناني بكاس لزلها كقصري ناتا ስለዚህ ከም ወይ ዝበልና ሂስትሪ ናታ ቁርብ ግዜ ሓተ ካይ ሶ ራይት ኣዌይ ሪፋይናንስ ትገብሮ እንድሕርኩም ቀጥፍልኩም ኣይተቀያይሩ ሓንሳብ ይጽናሕ ማለት እንደገና ኣታዊታቱ ካልኡን ንኩሉ ኣሎ ዲስኣድቫንቴጅ ማለት ኤልኤልሲ ኣብ ዓመት ፊል ለካ 25 ቅርሺ ድዩ ካልእ ድዩ ክትሕድሰለካ ነቲ ኤልኤልሲ ዲዞልቭ ንኻይከውን ማለት እዩ استات من على complicated እንደገና ናይ ቦኒ ታክስ ስኬጁል ኢዝ በኋላ ናይ ቦኒ ታክስ ፋይል ክትገብሩ ኣለካ እዚ ኣለካ ቁርብ ሄደክ ኣለካ በቲ ማለት እዩ ሰኸት እንቀለ ለካ ነዚ ሁሉን ክትሓስበለካ ካልእ ዶክመንት ትሕዘን ካብቲ ጠበቃ ካብቲ ኣተርኒ ኦፕሬቲንግ ኣግሪመንት ኢምፖርታንት እያ EIN number ከም ሶሻል ሴኩሪቲ ኢምፖርታንት ነምበር እያ እታ ኤንቲቲ ኔም ካ ኢምፖርታንት እያ ዜን ኣትሊስት ሰለስተ ዶክመንት ኣገደስቲን ኣብ ፋይልካ ምሳኻ ክሕዛ ክኽእላ ኣለወን so real estate attorney ካ ክገብሮ ክኽእል ኣለዎ ነቲ ዝበልኮ 1031 ድዩ depreciation ድዩ ካልእ ድዩ ቀስና በልና በብዝመጽእ ክንገልጾ ንኽእልና በአንጻሩ ሲንግል ፋሚሊ ሆም እንድሕር ተቐመጥኩም ካ ንስኻ ሓደ ሰብ ታክስ ለካ በነፊት ኩሉ ሸዓብቲ ታክስ እንድሕር መጽና ንስኻ እንድሕር ነቲ ሓንቲ ገዛ ንስኻ ገዚእካ ያለኻ 2 ዓመት ኣብ እንድሕር ተቐሚጥካ ድሕሪ 2 ዓመት ዘሎ ክሸጣ ሽግር የብልካ እንታይ ኣለካ 2 ዓመት ድሕሪ ንስኻ ካፒታል ጌን ዝበልና ያለ 200 ገዚና ብ500 ሸሕ ተሸጣን በሎ 2 ዓመት ካይገበረት ንበላ ዛገዛ እዚኣ 2 ዓመት ካይገበረት እንድሕር 300 ሸሕ ከሲብካ ዘለኻ ናተን ታክስ ትኽፍልኻ ልዕሊ 20% ማለት እዩ ሚኒማም የዝበካ ዘለኹ according to ናትካ ታክስ ብሬክ so ኣብዚ ነዚ ንኸተርሑንካ ኣትሊስት ብውሕድ 2 ዓመት ኣብዚ ገዛእኩማ ገዛ ቅድሚ 2 ዓመት ኣይትሽጥዋ ማለት ኣይትሽጥዋ ክብል ከለኹ ነቲ ጠቕሚ ናይ ታክስ እየ
انت ازي اجن كبل زلو خاني اب ناي انفستمنت اجن كبل زلو اب برايمري هاوس نات كان دحكينا ابتا تنبر لا زلها قدامي غزان دحكينا نسخات تنبر لا زلها تقمل لك اتي كابيتال جينز رخب كايو اتي ابو رخب كاي كابيتال جينز انت خت كبرو تخلها ولك او اندحر كنكا حساب 250 شح فاير تقبروا لن تاكسي اندحر 70 سبيتن كنكا 500 شح عليك ስለዚህ እዚ ግን ፕራይማሪ ሃውስ ምዃና ናትካ ትነብረላ ሶ ኣብዚ ከዓ ሓደ ቤነፊት ኣሎ ማለት ሜቢ ኣብቲ ታክስ ክሳብ ዘለና ዓይነት ዝርእስቲ ክትንክፈስሎ ደለኹ ሕቶታት ከም ዝተልኩምን ዩ ዌልካም ኣብቲ ካልእ ሕቶ ክትውስኹልና ከነምፅኦ ክንፍትና ናባኺ ዲያና ኦኬ ጽቡቅ ጌርካ ገሊጽከልና ኣለኻ ሓታቲና ብርግፀኛ የተመልሳት ለው ኣላ ካልኣይቲ ሕቶና ድማ ፎርፕሌክስ ክትገዝእ ከለኻ ናይቲ ገዛ ክራይ ዘሎ ኣታዊ ከም ኳሊፊኬሽን ንልቃሕ ክትጥቀመሉ ትኽእል ዶ ኣብዛ ኸ እንታይ ትብለና هو لو مزحت زلو كلهم انفسترات ማለት ዳስ እቲ ደስ ዝብል ነገሪ ኩሎም እዚኦም ኣብ ኢንቨስተር ናይ ሪል እስቴት ዝዋፈሩ ዘለው ሰባትም ገና ካልኡን ኣሎ ብዙሕ ሕቶታት ዝሓተትኩሞ ኣሕዋት ግን ቁርብ ክንፅረን ናይ ከኣለን ክንፈላለዩ ናይ ከኣልናን ብዝተኻለ መጠን እንድሕር ዘይተመልሱ ሕቶኹም ኣነፂርኩምን ሕቶትና ሶ ቤርፉል ሕቶ ብጣዕሚ ፅቡቅ ሕቶ እቲ ፎርፕሌክስ ዝበሃል መጀመርያ 4 ዩኒት እያ ሓደ ኣብ ተማሂርና ኢና ኣብ ክፋል ክልተ ድና ኣብ ገለሪ ሪል እስቴት ተማሂርና ኢና ብዛዕባ ኮይድኩም ትራእይዎ ማለት እዩ ሓንቲ ሩፍ ኣላተን ኮይናሲ 4 ዩኒት እየን በብውልቀን መእተዊ ዘለዎን ኩሉ ነገረን ናይ በይነን ክሽነን ዲ ካልእ ዘለዎን ማለት እዩ እዚአን ሓደ ሰብ ዝውንነን ንስኻ ኣብዛ ሰዓት እዚኣ እታ ዝዓበየት ናይ ሬዚደንሻል ኣገዛዝኣ ኢኻ ጠጠው ኢልካ ዘለኻ ምክንያቱ ናብ 5 እንድሕር በፂሕካ ኮመርሻል ኢኻ ክትቅየር ሕጂ ንስኻ ዘለካ ቻንስ እዚ ኩሉ ኳሊፊኬሽን ትብሎ ዘለካ እቲ ኩሉ ተሓልፎ ባንክ ድዩ ካልእ ድዩ ብናይ ዓይነት ኣሰራርሓ ሎን ናይ ሬዚደንሻል ወይ ከዓ ናይ ማልቲ ፋሚሊ ኢኻ ትሓልፎ ማለት እዩ ኣብዚኣ እቲ ናትካ ኳሊፊኬሽን ክመፃካ እያ ናብታ ሬንት ድሓን ብክልተ ነገር እያ ንስኻ ነዚ 4 ዩኒት ነታ ፎርፕሌክስ ንገዛእልና ዘለና 4 ዩኒት ክንብላ ኢና ክትዕመልና ንትግርኛ 4 ዩኒት ክብል ከለኹ ግን ከም ኣፓርትመንት ዩኒት ኣይትሕሰቦ ጀስት ፎርፕሌክስ ናይ ባዕሉ ሴት ኣብ ሓደ ክትገዛእ ከለኻ ብክልተ ወይ ክትገዛእ ትኽእልካ ኦውነር ኦኩፓይድ ዝበሃል ኣሎ እዚ ኦውነር ኦኩፓይድ ኣሕዋት ብሕልፊ ኣብ ቢዝነስ ዘለኹም ኣካል ዘለኹም ብጣዕሚ ደስ ዝብል ነገር እያ መዓት ጥቕሚ እዩ ዘለዋ ስፔሻሊ ኮመርሻላት ትገዝኡ እንድሕር ኮንኩም ኦውነር ኦኩፓይድ ንስኹም ኣብቲ ትገዝእዎ ዘለኹም ናይ ባዕልኹም ቢዝነስ እንድሕር ትገብሩ ኣለኹም ባዕልኹም ኣብኡ እንድሕር እቲ ወርኤቨር ትገብሩ ተሊኹም ወይ እውን ከምዛ ዝበልና ዲፕሎክስ ባዕልኹም ትነብሩ እንድሕርኩም መዓት ጥቕሚ እዩ ዘለዎ ብክልተ ነገርና ክንገዛእ እዛ ገዛ እዚኣ ሕጂ ኦውነር ኦኩፓይድ ንገብራ ኢና 4 ኢኻ ዩኒት ትገዝእ ዘለኻ ሓንቲ ንስኻ ክትነብረላ ኢኻ ተን 3 ክተካርየና ሶ ንስኻ ምህላውካ ኣብኣ ነዘን ገዛ እዚአን ሲምፕል ክትገዝአን ትኽእልካ ልክዕ ከም ወይ ዝበልና ክሬዲት ስኮር ክህልወካ ኣለዎ ፅቡቅ ዝኾነ ሚኒማም ዳውን ፔይመንትኻ ብውሕዱ FHA ሎን እንድሕር ኮይኑ ክሳብ 3.5 ዳውን ፔይመንት ክትገብር ትኽእልካ 3.5 ዘለኹ ራእይዎ ምናልባት ንስኻቱ ዴፕት ኢን ሬሽዮ ዝበሃል ተምሃርናዮ ብሓለፈ ክላስ ረኣይዎ እንድሕር ኣታዊኻ ውሕድ ኮይኑ ክትምጠጥ ትኽእልካ ነቲ ዳውን ፔይመንት ማለት እዩ ግን ንስኻ ብውሕዱ ክሳብ 3.5 ዳውን ፔይመንት ጌርካስ 3 ዝካረ ገዛውቲ ንስኻ ትነብረላ ሓንትን ኮፍ ኢልካ ክትነብር ትኽእልካ ንስኻ ብውሕዱ 12 ወርሒ ክትነብር ኣለካ ኣብ ኣግ ኦውነር ኦኩፓይድ ክሳብ ዝኾነ ድሕሪ 12 ወርሒ ንስኻ ክትገድፋ ትኽእልካ ናይ ባዕልኻ ካልእ ገዛ በይኑ ፋሚሊ ሆም ሲንግል ፋሚሊ ሆም ክትገዝእ ትኽእልካ ሶ ክትካርያ ክትመፅእ ማለት እዩ ሽግር የብልካን ኩሉ ቀጥዕታት መላሊካ ኢኻ ሶ ሕሰብ ዋራይ ክሳብ 3.5 FHA ሎን 3.5 ዳውን ፔይመንት ጌርካ 3.5 ትሕቲ ፔይመንት ጌርካ ን4 ዩኒት ትገዝእ ኣለኻ 4 ዝካረ ስማርት ሕልፊ ኣብዚ ትጅመር እንድሕር ኮንካ ጀማራ እንድሕር ኮንካ ሲንግል እንድሕር ኮንካ ካልእ እንድሕር ኮንካ ራእዩ ታናትካ ዩኒት ሜቢ ክልተ ክፍሊ ክህልዋ ክእሉ ካልእ ክህልዋ ክእሉ ያ ኣብ ውሽጣ እውን ኣለዋ ማለት እዩ ሶ ብዙሕ ነገር ስማርት ግድ ጆብ ሶ ኣብዚ ክብል ከለኹም ነቲ ኩሉ ሻዕ ነቲ 3 ኢንካም ትጥቀመሉ ዶ ነቲ ንስኻ ክትገዝኣ ከለኻ ነቲ ኢንካም ናይ ኩሉ 4 እዩ ንበሎ ድሓን ንስኻ ክትገዝኣ ከይድካ ኣለኻ 4 ዝካረ ኣለዋ ነዚ ኢንካም እዚስ ከም ናትካ ኳሊፋይ ትጥቀመሉ ምስ ናትካ ምስ ዴፕት ኢን ሬሽዮ ናትካ ትወዳድሮ የስ ክትጥቀመሉ ትኽእልካ እዚ ገንዘብ እዚ ግን 75 ካብ 70 ክሳብ 75 ካብ 100 እዮም ዝወስዱ ነዚ ምክንያቱ እዚ ፊቸር ኢንካም ንዝመፅእ ኢንካም ካ ብናይ ረንታል ዝመፅእ ኢንካም እዩ ስለዚ እዚ ሰብ እዚ እቲ
ካብቲ ትገዝኦ ዘለካ ሰብ መጀመርያ እቲ ዌል ናይ ዝርባዕቲ ጽቡቅ ዶክመንትድ ኣለዎ ድዩ ጽቡቅ ገይሩ ታክስ ሪተርን ብውሕድ 2 ዓመት ሰሪሕዎ ድዩ ሶ እቲ ዳታ ክትረኽቦ ኢኻ ካልኣይ ነጥቢ እቲ ሊዝ ናይቶም ኣብዚ ዘለዉ ርባዕቲ ሰለስቲኦም ሓደ ክተውፅኦ ኢኻ ባዕልካ ስለ ነበር ሰለስቲኦም እቲ ሊዞም ብውሕድ 1 ዓመት ኣለዎም ድዩ ኣብቲ ገዛ ሶ እቲ ሪኳየርመንት ኣለካ እዚ ደን ሽዑ ድሕር ብውሕድ 1 ዓመት ኣለዎም ኮይኑ እዞም ሰለስተ ሰባት እዚኣቶም ሞናቶም ካብ ዌል ዶክመንትድ ዝኾነ ፔፐር ወርኮም ጽቡቅ ሸሕ ድዮም ወላ 500 ይኸፍሉ እንድሕር ኮይኖም ደን የስ ክትጥቀመሉ ትኽእል ሃ ግን ዲፔንድ ካብ 70 ክሳብ 75 ካብ 100 ናባኻ ይመጽእ ናብቲ ናትካ ናቲ መግዚእነት ንዕኡ ይጥቀመካ ንሎን ማለት እዩ ሶ እቲ ካልእ 25% እንታይ ናይ ናፃ ክትኮነሉ ናይ ሜንተናንስ ናይ ገሊኦም ዝወስድዎ ማለት 100% ናሂብካ እዮም ኣብዚ ገዝ ኩላ ስለዚ እዚ ዘለካ ጥቕሚ ማለት እዩ ድሕሪ 12 ወርሒ ግን ክትገድፋ ትኽእልካ ነታ ገዛ በቲ ሓደ ወገን እንድሕር ንስኻ ከም ወይ ዝበልና ኦነር ኣኩፓይ ገሪፍና ክትገዝኣ ጥራሕ እንድሕር ደሊኻ ነተን 4 ግን ንስኻ በቃ ከም ክራይ ክትገዝኣን 4 ክትከይድ ትኽእልካ ኣብዚ ንስኻ ኦነር ኣኩፓይድ ኦፖርቹኒቲ ስለ ዘይብልካ ኣብዚ ትገደድካ ብውሕዱ 20% ዳውን ፔመንት ክትገብር ማለት እዩ ሶ ሜቢ ኮንቨንሽን ሎን ክኸውን ይኽእል እዩ እቲ ዓይነታት ሎን ማለት እዩ ካልኡን ክኸውን ይኽእል ሶ ብውሕዱ 20% ዳውን ፔመንት ክህልወካ ኣሎ ስቲል እቲ ናቶም ኢንካም ናይ 4 ኣብዚ ቃ ንኳሊፊኬሽን ንዓኻ ከዓ ክሕግዘካ ክእል ክትጥቀመሉ ትኽእልካ ሲምፕል very easy so እዚ ጌርካ ደናትካ ኢንካም ናትካ ክሬዲት ስኮር ከዓ ብውሕዱ make sure that FHM ድሕር ኮይኑ 600 ክኸውን ይኽእል እዩ ኮንቨንሽን ሎን ድሕር ኮይኑ ግን ልዕሊ 780 ክህልወካ ተመራፂ እዩ ምክንያቱ ንስኻ ጋረንተር ናይዛ ካምፓኒ ኢኻ ጋረንተር ናይዛ ኮርፖሬሽን ኢኻ ከምዚ ቀዲመ ሕቶ ዝሓተና ሓውና ሽዑ ነዚ ኩሉ ክትገብሮ ከለካ make sure ካብ መጀመርያ ሴት ግበሮ በቲ ኮርፖሬሽን ኔምስ እቲ ዝበለፀ ንሱ እዩ ማለት ኣገዳሲ ነብስምካ እውን ክትገዝኦ ትኽእልካ ደን ምስ ገዛ ካይድ ሓሩን ክትቀይሮ ትኽእልካ እዳ ዝማረ ምስቲ ናትካ ለዌር ወይ ከዓ ናይቲ ሪል ኤስቴት ኣተርኒ ክትዘራረበለካ ኩሉ ሻዕ ኣብዚ ኢንቨስት እንድሕር ኣብዚ ተዋፊርኩም ኣተርኒ This is my word. قليلو كمز lower كمر نخوف لو قال يا مسلك no نزي أنا خبرة شحنا مش ميتين كلتا شح قال من نساعد كلتا ميت أرسل لسه ما يصيرش مزخفل so legal يخون الكان عخا حقاو يخون الكان so كل شيء أنا زمهور أزله lecture please not financial advisor I'm not lawyer I'm not broker ونايكم thank you نفس أرسلت حتى خن قاعد نخلينا okay طب غير كاجلت كان لها نايلو معنتي سالسيتن ناي مجرشة حطونا دوما نزيات مثل 4 كريدت كارد علني بزح أكاونت انتليكا نتي كريدت سكور تقولوا يقبروا له ده حانت أكاونت انتليكا يجذبوا كمي مسلكا أصبح بالكا جلس لنا بلنا له حتاتنا يا كم ويز بالكو طبعا رأيو قد حزوا لكم أب كريدت كارد كريدت سكور income is celesti mostly أبريل استات توافر سب أزي بتعمي حبو خمس هتسان ولا أركا income ناتك حبو بس نسرعت income كخل شيء عند عبي خير له نان عند أقول كلا خير يقولون عند عبي كب عمسي عند عبي ولا 5% ولا 3% عند عبي خير له كريدت سكور ناتك عند عرخة عند أتسجن كاي عند تبلاشو عند عرخة مخنيات بول كتجبره كلها بلاشي مالك بلاش كله صداون كون يمكن كتخيرك عريو بزعبات كريدت سكور زبل فول فيديو قالكم ساعات نقلن بتعمل تنقولوا عند هرسي تقوم له كان فريز كتكبر تخلها فريز كله سخونه سبنا هاي تقوم له تقطعوا تبلو انت تبلاش اللي كان كيميكر كاتعريون اقول له جلسنا انا سو بزعبا كريسكر امبورتانت انكم كا قداسي كريسكر كا قداسي سو ازي ايو نعاخا ناب ريل استيت انفستين ذات وكا مالك سو ناب تحت نخملس يس مالت كسب 4 خلوكا اي نو بزحيو تمرات لنا زبل حتى كن يس حدا لندر ويكا اوفيسرز تم لندر اوفيسرز نبلوم نسخه كساب كندزي يخون اكاونت اندحلت حنت كارت اللي هكا رايا دنايت حنت اللي هكاس ايزي امانس جبر رايت نزي اقل لا از نعخس ولا كلا سيرفيس بيمان بصقام بقلن تحرمتيوس امارا مر يلو حتى كا لندرز 4 تلينا هاجن نربعتين صبو غير كان مانج اندحر غير كان بسنه سرعه رايو بسنة سرعة ندحر صبو غير كان مانج كبرم كان نسخه نفع سبخ بالي لك تم لندرز كبخا لون كبخا دس بلا نفعيو 4 لو نزر 4 بسنة سرعة مانج غيرو ليتبل كان ابزي بيمنت دونغي خاز خفل كايبل كان زي كفل كايبل كان زي حلف كايبل كان كله مانج بسنة سرعة كان እንደገና خبل كله كله شاع تتقوملو 30% بوح
ካብኡን ላዕሊ እንድሕር ተጠቂምኩም ከዓ ራይድ ኣወይ ክፈልዎ ሽዑ ስተትመንት ካይወፅእ ማለት እዩ ብስነ ስርዓት ጌርካ ማኔጅ ጌርካ እንድሕር ጌርካ ንስኻ ተኣማንነት ሕድርካ ኣለካ ኮንፊደንሳል ብጣዕሚ እዮም ዝደልዩካ ማለት እዩ እንተበዝሐ ኣይፅላእን እዩ ሓደ ከምኡ ዝብለካ ንሶም ተኣማንነት ክትርክብ ትኽእልካ ካልኣይነት ብከዓ ንስኻ 4 እንተለይናኻ እዚኣ 3,000 እዚኣ 3,000 እዚኣ 3,000 እዚኣ 3,000 $12,000 ኣለካ ንኣብነት ማለት እዩ ሓይሊ ኣለካ ፓወር ኣለካ ረኺብካ ኣለካ ስፔንድ ክሳብ 30% ክትገብር ማለት እዩ ኩሉ ትጥቀመሉ ትኽእልካ ራይዳ ወይ ግን ሽዑብ ክልተ ሰሙን እንድሕር ከፊልካ ኩሉ 12 እውን ክትጥቀመሉ ትኽእልካ ንዖም ጥራይ ስቴትመንት ካይ ተሕልፎ እንተ ሕሊፍካ ክሬዲት ስኮርካ ስለ ዝበላሽ 4 ምህላውካ 30% ድሕር ተጠቂምካ ከዓ 4 ካ ሓይሊ ኣለካ ገንዘብ በዝሓልካ ማለት እዩ ንፉዕ ማናጀር ንፉዕ ክኢላ እንድሕር ኮንካ ኣገዳሲ ክህልወካ ኣለዎ ምክንያቱ እንተሪኢኹም ኣብቲ ክሬዲት ሚክስ ዝበሃል 10% ናይቲ ክሬዲት ስኮር ንህና ሕጂ እውን ኣሕዋት ሓለፈ ብዛዕባ ክሬዲት ስኮር እንድሕር ሪኢኹም ማሲ መክሰብ ኣለኩም ኣብታ ቪድዮ መዓት ትምህርቲ እዩ ዘለኩም እቲ 10% ነቲ ካብቲ ኣካውንት ሚክስ ንብሎ 10% 100% ሒዝካ ኣለካ ማለት እዩ እንታይ ክህልወካ ዘለዎ ንስኹም ወይ ዝበልና 10 ክሬዲት ካርድ ብዙሓ ክህልወካ ፅቡቅ እዩ 2-3 ናይ መኪና ሎን ክህልወካ ናይ ገዛ ክህልወካ ናይ ትምህርቲ ክህልወካ እዚ ሚክስ ማለት እዩ how to manage ነዚ ኩሉ ነገር እዚኦም ዝርዩ ማለት እዩ እዚ ብጣዕሚ ኣገዳሲ ክሳብ ዝኾነ ነቲ ክሬዲት ናትካ እውን ኢምፖርታንት እዩ ማለት ክህልወኒ ፅቡቅ ዶ እየስ ፅቡቅ እዩ እንድሕር ንፉዕ ማኔጅ ክትገብሮ ደሊኻ ማኔጅ ክትገብሮ እንድሕር ኣገዳሲ እዩ ክሬዲት ስኮርካ ምናልባት በዚሕካ ንኩሉ ዓቕልካ ፀበቅካ እንድሕር ኮይኑ ክድምስስ እንድሕር ደሊኻ ሜክ ሹር ነታ ቀዳመይቲ ኣይትድምስሳ እታ ቀዳመይቲ ምክንያቱ እቲ ለንግዝ ናይቲ ክሬዲትካ ሂስትሪ ንሳ ሒዛ ዝልካ ኣላ ምክንያቱ 15% ናይ ክሬዲት ስኮርካ ያሳ ነታ ዳሕረወይቲ ክድምሳ ትኽእልካ እንድሕር ዕግርግር ፈጢሩልካ ማለት እዩ ወይ ንሳ ወይ ከዓ ገለ ፊ ዘለዎ ድዩ ማንዝሊ ፊ ዘለዎ ድዩ ወይ ከዓ ኣብ ዓመታዊ ፊ ዘለዎ ድዩ ገለ ኣይትኽፈል ፊ ዘይብሉ ክሬዲት ካርድ ግበር እንተልይዎ ኣጥፋእዮ ማለት እዩ ግን ብውሕድ 4 ዋላ እንተዘይበልኩም ክሳብ 3 ክህልወካ ግን ኢምፖርታንት እዩ ካብ 2 ክሳብ 3 ክህልወካ is important ሓንቲ is not valid ነዚአን እንድሕር ጌርካ ነቲ ዘለካ ፓወር ክትጥቀመሉ ትኽእልካ ማለት እዩ lender like this credit mix ብከለኹ payment history ናትካ 35% ሒዝ ኣሎ ካብቲ ክሬዲት ስኮርካ ለንግዝ ማለት እዩ amount owed ማለት amount owed ክንደይ ይኾን ደብት ኣለካ ወይ ከዓ ዕዳ ኣለካ ንዝብል 30% ሒዝ ኣሎ length of credit history ከም ወይ ዝበልኳ ተቀዳመይቲ ክሬዲት ስኮርካ እንድሕር ደምሲስካ ያሲ ተቆንሶ ኣለካ ትንውሓት ናይቲ ዝነበረካ ማለት 15 ሒዛ ኣለካ ኣይተሃስያ ንዓ ተጠንቀቕ then credit mix كان بعلا اندحر لسي ناي بيت تمرت انت نيروت كاردخا اندحر اتفيكا ناي كريدت ميكس كا خايت بالا شو تتنك 10% كا خايت قدل مالتي سو نيو انكري خا 10% بليز بزعبا كريدت معات حتى يتمص نتا فيديو اندحر ريخما اب زمصاكم حتى اندحر دغينكم لنا كم زنا غبرنا خنوم صينا نايلوم معانت زنبر حتنا نسي يمثل نابخ غرفا ديانا alright بعرف كم تزحاتوتنا صبوق يركا اسفحكا قدت كنا لخا حتى نايز حطو بفلاي دما تملسات لهم كتكون تسفاي قبر نايلو ما عند زنبر حطوتاتنا نزي عندي مثلا نيرن امبارد زخون نجر حطو نحب هاليكم ويد ما ريتون هاليكم افتنا هنا ناي كومنت سيكشن كومنت كتقدفولنا بخبرة حتى لو ما عند زنبرنا نزي مثل عب سمون بخالد تستخسر الرخب سسناي ثانك يو ابز مص ربع الرخبنا كل شعر ربع علنا ابز مص ربع يرخبنا تالي حتى لكم بلبلوا يقني لنا ثانك يو سو ماتش بروح معلتي